أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحیم۔ اذان کے بعد کی دعا۔ ناظرین کرام، آج ہم سیکھیں گے اذان کی بعد کی دعا۔ آئے دیکھیں اسٹیپ بائی اسٹیپ ہم اس کو سیکھنے کی کوشش کریں۔ تو چلیے شروع کریں۔ اللہم رب هذه الدعوة التامة اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وبعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته يوم القيامة مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وبعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد آمنت بالله صدق الله العظيم۔ آپ لوگوں کی دعاؤں سے اجازت۔ اگر آپ چینل پر ہمارے نئے ہیں تو ہمارے چینل کو ضرور سبسکرائب کریں تاکہ اچھی ویڈیو آپ حضرات تک پہنچتی رہے۔ پھر ملاقات ہوگی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔